مروچی آدینگ ءِ روچ 7 اکتوبر 2022 ایں۔ شما چہ ہندی ہالاں گوادر سٹی نیوز ءَ دلگوش ئے۔ پشکان جلسہ ءَ مولانا ہدایت الرحمن بلوچ ءَ تران کنان ءَ گوشتگ کہ فشریز ءِ کارندہ گجو والہانی گرگ ءَ شتگاں، بلے 7 لکھ کلدار زرتہ ءُ واتر بوتگاں۔ گجو والاہاں نمبر دیگ یک رندے پدا بتہ ءِ سلکاری ءِ بندات ایں۔ پشکان ءِ دریا ہم اشاں چہ ماہیگ ءِ نسل کشی ءَ ویران کتہ۔ پشکان گران نیادی ایں، نشہ گوں ارزانی دست کپی، لین نے، آپ ءِ جیڑہ، نادراہ جاہ بدحالی آماچ، مردم کجام کجام جیڑہ ءِ گپ ءَ بکاں۔ منی گوں پشکان ءِ نوجواناں دستبندی ایں کہ یکجاہ ءُ یکمشت بہ باں۔ دیمترا بزرگ سیاسی راہشون حسین واڈیلہ ءَ تران کنان ءَ گوشتگ کہ سیاست ٹھیکہ ءِ نام نہ ایں، سیاسی ٹھیکہ داراں پجاہ بیارے۔ منی گوں پشکان ءِ مخلوق ءَ ہمے دستبندی ایں کہ وتی مستر وت بہ باں۔ مولانا ہدایت ءِ ہلاپ گپ پمیشکا بوہگا ایں کہ مولانا ءَ مخلوق ءَ را ہمے سرپد کتگ کہ سیاسی ٹھیکہ داراں پجاہ بیارے۔ بہرحال مخلوق وتی کلگ ءِ دپا شہ ایں۔ بلوچ عزت لوٹی، بلوچ احترام لوٹی۔ پسنی ءَ تہنا یک یوٹیلیٹی اسٹورے۔ مکران ءِ دگہ دمکانی پیما پسنی ءِ مخلوق ہم گران نیادی ءَ سک باز تکانسر کتگاں۔ پسنی ءِ لس مخلوق ءِ گوشگ ایں کہ گران نیادی ءَ بازار ءَ ہچ وڑیں ورگی چیز دست جنگ نہ بیت۔ ما مجبور ایں کہ دیم پہ یوٹیلیٹی اسٹور ءَ برویں، بلے ادا ہم کربلا ءَ مچتا۔ یوٹیلیٹی اسٹور ءَ سامان ءِ کمی ءُ مخلوق ءِ رش ءُ کش ءِ سبب ءَ کلاکانی کلاک ءَ ودار کنگ ءَ پد ہم چیز دست نہ کپی۔ پسنی ءِ لس مخلوق ءَ ڈپٹی کمشنر گوادر ءَ چہ دستبندی کتگ کہ پسنی ءَ دگہ یوٹیلیٹی اسٹورے پچ کنگ بہ بیت تانکہ گران نیادی ءَ لس مخلوق ءَ را آسراتی بہ رسی۔ ایم پی اے گوادر میر حمل کلمتی ءِ گوشگ ءِ پدا ڈی سی گوادر ءَ مرچی گرلز انٹر کالج جیونی ءِ تر ءُ تاب کتا۔ اے ڈی سی گوادر ذاکر بلوچ ہم ڈی سی گوادر ءِ ہمراہ بوتا۔ گرلز کالج جیونی ءَ لیکچررانی کمی ہلاس کنگ ءِ واستہ ادارکی لیکچرر دارگ ءِ گامگیج زورگ بی۔ ایم پی اے گوادر میر حمل کلمتی ءَ گوشتگ ات کہ پکہیں لیکچررانی زورگ ءَ پیش پہ ادارکی لیکچررانی کمی دور کنگ بہ بیت تانکہ کالج ءِ وانوکیں نودربرانی وانگ ہراب مہ بیت۔ ایم پی گوادر ءِ پرمان ءِ ردا جیونی انٹر کالج ءِ بس ءُ پٹرول ءِ ہرچ درچ ءِ سرا ہم گامگیج زورگ بہ بیت۔ کالج ءِ بجلی ءِ جیڑہ ہم زوت دور کنگ بہ بیت۔ پسنی بالی پٹ کراس ءَ گاڑی ءُ موٹر سائیکل ءِ میان ءَ ویل، موٹر سائیکل سوار قادر بخش، تاج محمد وارڈ نمبر 2 پسنی بیران ءُ حسن سکنے وارڈ نمبر 6 سک ٹپی بوتا۔ ٹپی حالات نگیگ ءُ ٹراما سینٹر پسنی ءَ گیش علاج ءَ برگ بوتا۔ پسنی پولیس ءِ گوشگ انت کہ ویل ءَ رند گاڑی والا تتکا ءُ آئی ءِ شوہاز ءِ جہد کنگ بوگا ایں۔